چہ مکہ مشرک عرب تا آہاں زانت۔ آہاں لا الہ الا اللہ معنی زانت۔ ما مسلمان شی وانے بلے ہنگا ما قبراں سجدہ کنے، عبادت غیر اللہ۔ ہنگا چہ مردگاں دعا و پریاد کنے، لوٹے چاہ چہ مصیبتانی تا، چیزانی تا، ادرو غیر اللہ عبادت ہیں۔ دعا مستریں عبادت ہے، ہمیں دعا ہے کہ تو غیر چہ کنے، اللہ چہ ابے چہ مردگاں لوٹے، یا کہ پیغمبر چہ تری لوٹے۔ عیسیٰ علیہ السلام گوشے، یا نبی صلی اللہ علیہ وسلم گوشے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، مارا شفا بدے، مارا مدد بکا، یا آئیے چہ فریاد کنے، سمجھے نا؟ یہ غیر اللہ عبادت ہے۔ تا وقتے کہ غیر اللہ عبادت یلہ نبیت، انسان مسلمان نبی۔ چم واسطہ مکہ مشرکاں اے گپ نہ ونت، نہ گوشتش۔ آہاں اے چیز مننے کہ اللہ خالق، مالک، پروردگار، بلے عبادت باریگا گوشی کہ اجعل الآلہۃ الہا واحدا، یعنی اے چون بیت کن کہ ما یکے اللہ عبودیت بکنے؟ نہ۔ تو آہاں ہمیں چیز نہ منت۔ ہمیں لا الہ الا اللہ معنی زانت، چم واسطہ آہاں نہ ونت۔ اور چمو واسطہ آہاں اے چیز انکار کو، تکذیب کو۔